وادی داب کا ماہی گل سندھ تمہیں دلا چوکے پل وادی داب کا ماہی گل سندھ تمہیں دلا چوکے پل وادی داب کا. جی اسا تو گپایت وتی خاندان بارہا کہ وہاں گوچی شما مائگریشن کو تلا گتے وقت گئے اور لتی برات تے یا کدو برات کو دنی ملک ہے تو بھی گپن تسلسل دی مالمر او منی برات دوشو تا دانی ملکا جی دانی ملکا ایشا اماؤ دا سیر سانکو تا جی اور شان چوک اما عربی ہم جی ہمو دا کسی وقت بیتنا زندگ بیتا میں رات تا بیتا میں گوا چوک رات تا نکا نکا جند وفات بیتا گوڑا ہمشہ ماں ہم دا کراچی ہے تھی گوڑا کراچی ہے تھی ایک تیمہ شستو سن 1967 ہفتہ میں نے دیکھی براتی مسترین رنگ بخش باہر آیا آج کمی دا مانا مشی تو میٹرک بنتا بلے دیمتی ارادہ چی ہوں نوانا میٹرک کو جا ونت تو میٹرک ہم دا گالو کیتا اسکول ہے بھائی ہمیں یہاں جبوری گوٹا تو جی ماں نوانا من مشی تھی رجحان چی ہے تی خیالات چی ہیں تو منا بگوڑ مطلب ہمار رایا برا ماں لکاری کنا مشی آو کہ تی پیرو براہم شاعری بیتا اور پیرو کے گوٹھم واشی بیتا پادا تی مات ہم شاعری بیتا تی مات گوٹھم واشی بیتا نی ترکای داری اور تو شرر بڑا منتر کجا بیگرام منا استاد شفیق ربایا مشیہ کجا ہے مگر لیاری ہیں نیمہ نشتے کے لالو کیتا او یک گپی تی کاٹا سا تو کیسے یہ وعدہ ترہ موسیقی کے شوق ہوئے گل پر تو گوش دار کھایا گوش دار گئے ماں پیسرہ شروع تھا فیض محمد گوشداشت فیض محمد رند استاد شفیق گانا مانا نہیں میں کسانو کی آس کرو انچی گانا آئی تھا مانا شوق پیدا بھی تھا اور براتا درن شرم مدر بھرا ماں شوتے ہیں ادا منی برات سنگتا اشرف سربازی یہ مدر لیاری ہے ٹینری روڈ کا نا تی بھیا باغ امودا استاد شفیع کلبہ اور اشرف امودا ملاقات بھی استاد شفیع ملاقات بھی استاد شفیع درائم ماں بچہ گھنٹے میں کچھو نوک وارنا ہے تھا یعنی برو سبزے تک تا ریچ میش اور گشتی بچہ کو خیر شہر نے کسانے بڑے بھائی ریاض میاض کتگی نہ کتگی ماں روٹا بڑا میں شیئر ریکارڈنگ ای ایم آئی کمپنیا کنا اور اسی میں یبری کمو چکا سا شی ٹرائی اگرام تو بلوچی جاتا ماں بھر بلوچی گا جاتا اسی تو چوکا یک دو بلوچی گانا بیسک دیا مگر شہر رہے ماں میں گپائے تھے نا ماگی نام تو عشق ہوتا ماگی سوتی یہ بیلجیم میں ماں تھے نا بلاول بیلجیم میں اور ایسے منا درن تھے میں بلاول بیلجیم میں ماں تھے ماگی ریکارڈنگ بے گئیں یہ مائی کمپنی ہے سوالی کو نظر چیا تچانا ہمیشہ تو بیا من ترہ برا ہوتا وہ کورسا جواب ملے جوابی مگر شہر ماں براتا دھران بشی ہو گو ماں شوتے وجہ رکھا 4 ریکارڈنگ کو تھی منہ یاد ہے 2 ایدے ماں یہ ایم آئی کمپنی ای ایم آئی یہ ماری پور روڈ ہے گلبائیہ ماری پور روڈ ہم دے ای ایم آئی کمپنی ہے ماں ہم سے ریکارڈنگ کو میں جواب دا جواب آران ماں پتا آت کے کلوہ مشتی آواز بچ ہے یار تھی آواز پیدا کی میں کہا پدا دیر نبی پیپل پارٹی ریکارڈنگ ہے منگو یار آٹی ایک ہی میں منی ایک چنچو 2 ریکارڈ بھی تگا ای ایم آئی یہ وادی تے عمر چن چکے ہیں اندازہ منی حیالا 19-20 تگا ورنہ ہے 19-20 تگا ہو اور ماگی ہے چران پدا ایشان ہمیں سوال تو یہ بازی شریفہ سوتی یاد کبڑا جاڑو کات میں کلبہ شیر محمد بیچارہ بھاری ہستی نزانا منا معلوم نہیں شیر محمد برکی منی گانا ہے ہوں جیسا کہ برادل منی
Pada jati giti giti mahana na namili utakka I pan namili इथे ही गाना बित गए I mani bitte ma ho. अच्छा Oh, I aho bradal mani ho mani ke nasira hum jeta. Dekhe nazar na baaz hi अच्छा nahi. वो शायर के बित गए Mana. अच्छा वो था शायर Wata shayar ho wata ho shani. Guram shisham baaz dira usta shafiya mana yalo nada. Ni recording par recording. वाह Yappe mana. देर नवी भाई रेडियो पाकिस्तान कोयटा लेटर आता ये शस्त हफ्ते कार्य हाँ 20 साल भी नहीं होना जी हाँ माँ उस्ताद शफिया हूँ उस्ताद लेटर ही मनी एजेंट सरात का चार तुझे कोयटा है तरह रोटा का वो मंगू माँ वो दिया ना शतो उसे माँ कहाँ है वो मंगू शारे बड़े कार्य देखा मंगू हाँ मनी खर्च है तो वो सही उस्ताद ही बनी सही है मगर शारे उस्ताद मसला नहीं बारह बोता इंच में हमारे नहीं मनो गुलाम है गुलाम बोलो गाना वाला बच्चे तो नाम है जी हाँ गुलाम है कासम आमे ने 4 कसें माँ कोयटा इधर बस असवार भी थे कोयटा शुक्ति तो मैं घर आके तो माँ किटा था बस से कोयटा रसते न उधर मत टेलीविजन आ टेलीफोन चाहे रेडियो हाजिरी दा माँ हाजिरी की दा टेलीविजन वाला बात का ब्लैक एंड व्हाइट नजर नहीं कुजाम सा ना कलर बिट मैंने मालूम नहीं आज का भाई मुझे तो ओदा हूँ गया मगर शर नहीं रेडियो पाकिस्तान बशीर अहमद डायरेक्टर जी बशीर अहमद में करा डॉक्टर तो बताओ डॉक्टर मुसा खान अम्मा इब्रात जी जी शरी मर्द मिया ये बास के माता रेडियो वास्ता राय की मर्द मिया माँ का हाँ कशानी तो आते के मंग होगी मात्रा लोटता तो यार ती गोष्टा वाशे मंग यार नादाना वाशे नहीं पर चुमाना लोटता मात का मना कौमी खिदमत करेगी मनी फर्ज है इशारे तो 4 गाना दर्जन 400 दर्जन हो इधर इंटरव्यू हम अच्छी टेस्ट गर जी ऑडिशन तरीके की जी हाँ मुझे बेगर ऑडिशन शर्ले उस्ताद शफी इधर घूमना बोला माँ साय गाना दर्ज 4 में मांगा दर नाचे तक और साय गाना इसको शरण बेचे नहीं नी 4वीं गाना ये चूंकि गुलाम आरा 2 गाना दाते गुलाम गोना घूमे शेर 2 गाना दाते यक की मना ताज रहेगा ताज मोहम्मद ताज रहेगा यक की बशीर बेदा रहेगा वादे सबा बीगा भी और शेरा दाते शेर जातना को गुलाम जतना को और बशीरा मनांदा शेर सलीम की साइट है 4वीं शेर बेजा मतलब 4 हमारे तो समझी कम की दोना मजाने ते सियात तरह इजाजत दादा कम की अगर तो झाली सोल कम की दोना गोश्त करने से वादी सबा बेगावी दिल मूलमा बेगावी वादी सबा बेगावी दिल मूलमा बेगावी इमरोज़े गम लाले हयाल इनकस चितोर यक जावी वादी सबा बेगावी दिल मोलमा बेगावी वाह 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 आखिर में जवानी है वाशी अंगा रिगार्डिंग हंसते हाँ मस्त बुरा मैं के जाते बशीर अंचु पागा यार मक्रानी है तो यार कराची वाले ने मगो सब ना नेश्ते का कराची अस्ता मक्रानी है शहर में माम से 4 टैटर जा यक्की ये जा यक्की इब्राहिम आबिद आबसरी 2 जा यक्की मन जा मामी बशीर बेदारे यक्की मन जातु नजर ने याद नहीं आई नहीं 4 मजा 4 टैटर जा 4 टैटर में जाता नो गुलाम जात ना को नी पदमना परमाते के तैय के रिकार्ड अस्सी छल्ला मनी गारे हाँ आओ वाह मंगो हाउ हस्ते शितु शे ड्यूट बिका
یہ تو پیسہ کجا ریکارڈ کو تھا چلا بن گیا ای ایم آئی ریکارڈ آٹے با ڈیوٹ بلا نیا تھا میں نا سولو اکیلا جی ہاں ವಿಶೇಷ ಡ್ಯೂಯಿಟ್ ಬೇಗ ಮಂಗು ಡ್ಯೂಯಿಟ್ ಪದ మన ಟೇಮ್ ಲಾಗಿ ಶಾಯರಿ ಪದ ಅಡ್ಕನೆ ಲೂಟಿ ವಿಶಿ ಬ್ಯಾ ಮೀರ್ ಆಮದ್ ದೇಹಾನಿ ಹಮೆದಾನಿ ہاں ಆತಿ ಶಾಯರಿ ಜೋಡಕ صحیح ಮಂಗು ಶಾಯರಿ ತವಾರ ಕರಿತಿ और अमन बिता मीरा मा दोस्ता शफी गुआ में गाना मा शर को चला मनी गारे मन जन आ जा मन जवाब दिया अंगा ड्यूइट भी असते सोलो असते चला मनी गारे नजाना हो जा ब्राता बेचारे मनी चला मनी गारे नजाना हो जा निम्न चेहरा नाश तरह न्यास तो जनी آج بلد آبا ڈیوٹ کے فیمیل سنگر اب جنے نے کچھ ندا کیا تھا شیعہ جنک کیا غیر بلوچیا بلے بلا یہ سوج مدھا الفاظ لکھتا داتا سوجدار ریسل کو ریسلہ رنگ میرام دا دھرا یہ سلیم کاشانی ہے یاد بکا نامنچے استاد بشیر اگوئی بھلائی ماشاءاللہ بڑا ہم سے ماں اسی ریکارڈنگ میں بعد نہیں بشیر دھرا ہمشی سہ چار گانا دے کے گیا وہ سہ چار گانا ماں جانے کا بچہ نا بلے منہ کم کوئی ریسل اٹھانی ریسل جاگا ہمارا ہستے ہیں میوزک کار تاجرے تاجرہ بگر اور خیر جان ہیں رحیم بخش ناز ہیں ادھر ہمدہ تھی پارٹی مردوں ہمدہ بھیجا ریسل کو دیکھے سہ چار گانا لیا تقریباً ٹائٹل مل جا 14,000 کپتے مات کے کراچی ہے یک دو پروگرام تا محفل گوشی منا استاد شفیع درن کہ سلیم تو محفلہ کھائے گو مگو یک شرطی کھایا شیچے مگو من زارر نگرم اچھا من پیسہ نظیرم پرچا پیسہ نظیر تی مالی پوزیشن اچھو شر بتا او من دلانے آنا اچھا دلانا یا تی مالی پوزیشن کماش من الحمدللہ شر بتا شر او من شدی نیتا نا صحیح منگو بھائی من زارر نال بکرا شما زارر بزیرے من کھایا سہ چار گانا من جانا سہ چار تو سہ چار قاسم آمید سہ چار 70 بڑا شب کو روچ بھی صحیح نا بلے ماں زار نظیر صحیح روچ مرچی ایسا جان ماں پلا زار لگتا ماں ریڈیو گتا ماں پروگرام ڈنڈا گتا خلیجا ایدا پروگرام سیر ہرچی بیتا ماں پیسہ نگتا پورا تی سازندہ وغیرہ ہی سازندہ گتا سازندہ کیا بتا ہرچی رستے استاد شفیع استاد ستار بیتا عمر جمالی بیتا بورل قصر کندی بیتا بینجو کے بتا استاد بینجو ست کہیں ہاں رحمت بیتا اور رحمت بیتا شیدک بیتا دیگه یک دو دیگه بیتنا بینجو والا کدام بینجو والا کدام ڈولک والا گوما نجتا درست نجتا کہ آنی نامہ تو گفت خود کرنے میں سازندہ آزمان کے شر سازندہ کیا بیتا بچا اولی سازندہ وہ رحمت بیتا بینجو بینجو اسی مٹنی شجاڑو کو یا درستانی درستانی گوما جاتا شیعہ شریفہ سوتیا بغیر رامنات ہوتیا زلیکا کوئلہ شان درستانی میں رحمت جاتا استاد شفیع گما رامتا جاتا یا قاسم آمین گما رامتا جاتا غلام گما رامتا جاتا بڑا رندا اشیا چرند منی باریا رحمتوات اولی ریکاٹا منی کا رامتا دومی ریکاٹا بڑا شیدو کا سیمی ریکاٹا غفورا چارمی ریکاٹا دیگی اکی آسائی نام ورشم بے حال کو چارمی ریکاٹا دیگریا بھلے یہ ہستے ڈولک والا منی بولت قصر کندی عمر جمالی ہارمونیم سرا استاد شفیع یا ستار یہ بھی تھا وہ اشیاء چے پد بڑا وقتی کے ماں عروج تو کہا تھا یک دم بورزا منی نام کراچی علاقہ دا خلیجاں گڑا باز خلیجہ باہر نہ بلوچ کلبے لیٹر رہتا بلوچ کا دبا شتا باہر نہ کجا سالہ شتے بلوچ کروا مانا نہیں یاد رکھا یار منی کر آستے لکھتے گا ملا میں اشتاد زمانہ بھی تقریبا نا اشتاد 4 ہے بھی اشتاد 4 بلوچ کا دبا میں یک رندی شتا چھو شتا دوبارہ بلے بلوچ کا دبا گانا لے آزا
یکرندی حمزہ تر دعوت داتا کہ جی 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 آیا او دا مستر مردم شر مردم اسماعیل ممتاز شاعریہ اسماعیل ممتاز او آئی نام وشی مرد مندی ہے یار عبدالرحمن مندی عبدالرحمن سیکی عبدالرحمن سیکی جی بیرام بوتا اسماعیل ممتاز منی ہے ہستے جی بڑا عبدالرحمن مندی آو دیکھے منہ سنگتی منہ وارسی ہستا میں چمہ رند پارٹیاں مندے نا آئی ناما اساق تی دولا بارنا آئیے منہ لوٹے ہم شوتا دومی رندہ بڑا منی سجے انتظام ہمایا ہوتا وقت سگے ورگے چکر رگے گاڑی موٹر یا بارن چارے نگ در ہمایا ہوتا ڈنی ملکانی استاد دورانی پتا دے کچھ تو جس تو پتا کرنے بلے ما بزانی کہ آ زمانہ کا کہ ودیش میں ریکارڈنگ بودتا ای ایم آئی کمپنی یا ریڈیو او دا آ زمانہ کا ریکارڈنگ رحبت چون بودتا مطلب سازندہ شون درستی اجاگا نشتگے پیس چون جوڑ کنک بودتا چطور کائی مطلب تو ایبری دونش بنایا تھا تو یہ پورے سسٹم میں چاروں کا میں نوکیں گوشندہ کہ اسنا بزانا کہ شنانی وہ تکلیف شمی زمان کا چلتا جی خدا تر ایمان بدا پیسرا سٹنگ ریسل کلوا بتا نی رامتا بھائی یہ پیس تئی گئے استاد شپی ہے نا بھائی یہ بینجو تئی گئے ڈولک والا رگوشتی یہ جاگا ترہ یہ دولت ترکٹ دئی گئے یہ تبلا ہے یہ دادرائیں کیروائیں جگتالیں تین تالیں بلوچی ٹیکائیں یا پشتو ٹیکائیں یہ عمودہ چھ سوچ دے گی نی دادرہ کیروا زیادہ ہیں بلوچی تو کا ما اودا ریسل کتا نی منارا گوشتی استاد سلیم یہ تی آستا ہی ادا کہے ختم بھی طرح گر گی یہ جاگہ طرح گر گی طرح بینجو پیس دے گیا یا ہارمونی میں پیس دے گیا ہما پیس جاگہ طرح گر گیا تو یارو دا ریکارڈنگ دوبارہ شروع بھی پیسرا سے ٹریک نہ بیتا ہنی ٹریک 2016 18 ہنی ٹریک سر ہیں تو جات بولے تھے بلی بلگانا بھی جا ہما جاگہ کہ کہے پاداوتی لفظہ بگوش تو بولے تھے کہ دیا رہے نی ریسل ٹوٹل کلوا بھی تھا اچھا اودا کشوتے ہیں ریکارڈنگا یا ریسل ہی بھی کو تھا گانا بجانا میوزک ہو ریا مکمل یعنی گانا ہی جاتا لیکن ریکارڈا کے بغیر ریکارڈنگ ریسل اودا ریسل کو تھا نی استادا اوکے کو تھا بھائی ویسی مشین چالو بہت زیادہ بھی تھے مشین بلائیں مشین میں تھے بعض مردمات کا چار تھا ایک تھی نور جانات کا اور تی میدی حسنات کا دیکھئے کہ اب دو ہاتھ کا لاؤ ہو رہے گا ہمیں چلو مائی گانا ہے کہیں گا ہاتھ کے ساتھ گوجا سے گیا بلوچی میٹھا ہے میٹھا ہے طرز شاعری اور اس کا میوزک بہت میٹھا ہے بڑا امودا شکل ریکارڈنگ تھا چاہے ای ایم آئی کمپنی بھی تھا یا دیکھے کو ریکارڈنگ بھی تھا اسٹوڈیو کیسٹ دور بھی تھا اولا منچو بھی تھی یک ریسے لازم امودا اسٹوڈیو کو تھا باقی وہ تھی کلمہ کو تھا تئی مطلب لاتے ریکارڈنگ میں اشکنے کے بلوچ مطلب گشندہ زال بولیں گشندہ کہستے ہیں تئی گوہ کہستے ہیں گانا جنگا کے بودتا گانا شریفہ سوتی آمنہ توتی درمکیں درمک کجھے ہوتا ہے جناب ہمیں کراچی ہے گی جی بلے کراچی کے ڈیاری ہے گی بلے اور زلیخہ زلیخہ کوئلہ سکینہ نازم سکینہ نازم جاتا ہے سکینہ نازم جاتا اور آیام جاتا ہمانے مگانا شاک کو تک دیتا 13 بجو شبانہ انوشی شیعہ میں جاتا آئیے جو کوئٹہ ہیں مرچانگے دے کوئٹہ ہیں سمینہ کول آم بڑا اشانی مطلب ایوہ منیالا تعلیم یافتہ مردم استاد نبوت تگا سوچ جاتا بڑا اشانی سوچ دے گا شمارا چچو ٹائم لگے اب تگی یہ وقت کلا وقت کگا وقت بڑا مطلب آج زمانہ کا ما گنتے ہیں کہ تعلیم یافتہ زمانہ کی نئے زالبولانی مزنی کچھیا گشندہ استاد استا مرچی مطلب یہ سواب چین کہ مرچی باندھا مطلب یہ پیڑا زالبولے گشندہ گشے کم آئے گا یا نیستی ہے برابر اس نے کم مکان کراچی کرچیا گوما میں زمانہ کا میں دورہ جاتا ہوں کورسے بھی تھا بیک گراؤنڈ آواز یا ریکارڈنگ یہ وقت کو تھا
آ زمانہ کا آ مردم وفات بھی تھا جی دل کا کوئی بھی آدھگری شرپا سوتی دھرم کی بعض نے وفات بھی یک کی ہمارے جنک پشکتا اسی اصیل کو ادا انسپیکٹری چکی گما شبانہ نوشیا یہ اشٹو کا اٹھ لیا بسم اللہ ہسٹری میکر بلوچی